ناوبراکی وەرگری مافیچارێکی هەی ئەوژی کوڕێکی گەنجی باژێڕی دهوکێش دوکانێکا بچیک دەست پێکرد ئەفروکە بۆ خودان کۆمپانی و کۆمپانیاوی چەندین لقیت هەی زەینەب ئەحمەد یۆ چوە دەف و فیچارێکی بۆ مای دروستگیری دۆپێک ڤەبینەری هەندێک وی دەمیدا سیدی بوون مۆبایلات ئەفشەت کێم بوون یعنی سیدی جی هەر ئەلەکترۆنیاتە نزیکی بیش شولیە مە هێدی هێدی کار کرد حەتا کۆ تەقریبان ساڵا دوهەزارێ وێڤە مە هەندێک فلم چێکردن تەقریبان نزیکی پێنجی شەش فلمێت کوردی مە چێکردن بەرهەمێ کوردی مە چێکرد نوژان کۆمپانی هاتە بەرنیاس این دهۆکێ و دەوروبەری دهۆکێ وەک بەرهەمهێنەر بەرهەمێت کوردی مدوی اشوله که حرب کم یعنی گله وقت احتمال از کتی بو ما پاره نبون بس ما بردامی دا جیانه یعنی حتی کو از گشت نوی آستین کم گشت نی الحمدلله یعنی از دا خوازش هر گنجا کت کم پتر او خوب خو کار بکن یعنی احتمال دن سر نفسا خوب خو نه خو یا مالا خو جیا خوب خو دا وکی مبگی همه آرمان جد خوب ریا برف سرکفتنه دا مروف دکوی ماندی دوید جاران جی تان دیگه تاش دزدانه لکسی بهیز اوه یکو بشتن به سر کفتیانه اوه ریکه در باز بگتنو و گهیده گو پیدگه